اللهم کن لولیک صلواتک علیہ ولیا وحافظا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل۔ یا یا صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا، پاک ذکر تے ٹر آیا، ہنجوں وہایا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ دعا کوں میں واجب سمجھداں، ہر منبر تے منگداں، روزانہ منگداں۔ حسین مظلوم دے عزاداراں واسطے منگداں۔ اے شرط نہیں جو بندہ ساݙے ضلع دا ہووے، ساݙے صوبے دا ہووے، ساݙے ملک دا ہووے۔ نہیں، شرط اے ہے جتھائیں وسدا ہے شبیر دا عزادار۔ کہیں مومن دی جھولی سکدی ہے اولاد واسطے، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد۔ کہیں مومن کوں تکلیف ہے تاں مالک شفا ݙیوا۔ کوئی مومن بے گناہ قید ہے تاں قیداں رہا فرما۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئن، کوئی وارثاں آلا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئن، اور خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لواحقین چلے ڳئن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ بسم اللہ۔ ٹھیک ہے۔ محسن علی بھٹی مومن ہے، اوکوں تکلیف ہے، اللہ شفا ݙیوا۔ آخری دعا، مالک ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جل ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے جو اے ساݙے نام لیوائن۔ سارے اچی صلوات پڑھو۔ میں جنت وچینداں، روزانہ وچینداں۔ میں جنت وچینداں، روزانہ وچینداں، مگر میݙی شرط ہے حلالی کوں ݙینداں۔ سارے ٻولیسو حیدری۔ میں جنت وچینداں، روزانہ وچینداں، مگر میݙی شرط ہے حلالی کوں ݙینداں۔ ایں جنت دی قیمت ہے نعرہ علی دا، پہلے میں سݨداں تے پچھے میں ݙینداں۔ حیدری۔ توجہ ہے۔ علی ولی اللہ۔ میں کوئی لمبی مجلس نہیں پڑھݨی، زیادہ پڑھساں تاں 1.5 گھنٹہ پڑھساں۔ سݨدے ٻیٹھے ہو؟ آئے؟ جی، ڳالھ اے ہے، میں 2 گھنٹے چا پڑھاں۔ سیدزادہ تشریف گھن آئے۔ وت اساں سچی دھی دا بابا منبر تے ٻیٹھا۔ سچی دھی دا بابا منبر تے ٻیٹھا۔ ٻاہروں کوئی بندے ہن، ٻاہروں ڈھیر سارے، او نالوں ٻہہ کے رووݨ لڳ ڳئے۔ رووݨ سمجھیندے ہو؟ سرکار انہاں توں پچھے، خیر ہے؟ انہاں خیر کوئی نہیں۔ مولا فرمائے، کے بݨی ہے؟ انہاں آکھیا، ساکوں کتا پٹیندا ہے۔ ساکوں حیدری، ساکوں کتا پٹیندا ہے۔ ساکوں کتا پٹیندا ہے۔ ساکوں کتا پٹیندا ہے۔ سیدہ دے بابے فرمائے، ہئی جو کتا، ہئی جو کتا، کتے دا کم ہے، انہاں پٹیندا ہے۔ مولا فرمائے، کیوں پٹیندا ہے؟ انہاں پٹیندا ہے۔ مولا فرمائے، کتے دے مالک کوں گھن آؤ۔ کتے دا مالک آ ڳئے۔ توجہ ہے؟ مولا اوں توں پچھے، تیݙا کتا ہے؟ اوں آکھے، جیا ہے۔ جیا ہے۔ مولا فرمائے، اے آہدن ساکوں پٹیندا ہے۔ اے آہدن ساکوں پٹیندا ہے۔ اوں آکھے، جیا سئیں، صرف انہاں کوں پٹیندا ہے۔ سارے ٻولو یار حیدری۔ او سمجھ آندی پئی ہے میݙیاں ڳالھیں دے؟ میݙی ذاکری ایہو جئی ہے، کوشش کرائے۔ علی ولی اللہ۔ صرف انہاں کوں۔ مولا فرمایا، انہاں کیوں پٹین؟ اوں آکھے، میکوں پتہ کوئی نہیں، کتے کوں پتہ ہے کیوں پٹین۔ مولا فرمایا، کتا گھن آؤ۔ کتا آ ڳئے۔ میں کتنا جلدی گزر ڳیا۔ مولا کتے دو ݙٹھے تے فرمایا، توں انہاں کوں پٹیندا ہیں؟ اوں اپݨی زبان اچ آکھے، جیا پٹینداں۔ مولا فرمائے، کیوں پٹیندیں؟ ڳالھیں ہوندیاں نے یار۔ اے جیڑھے بائی پاس بݨن، کیوں بݨن؟ سمجھ آندی پئی ہے نا؟ بائی پاس ایں واسطے بݨے، بندہ جلدی گزر ویسی نا۔ تے تساں کوئی بائی پاس سمجھا کرو۔ مولا فرمائے، کیوں پٹیندیں؟ کتے اپݨی زبان اچ آکھے، سائیں، اے منن یا نہ منن، میں تاں منینداں توں اللہ دا سچا نبی ہیں۔ حیدری۔ بس میں مکیندا پیاں۔ اے اتھائیں لطف گھنݨے۔ کتے آکھیا، مولا، اے میں ڄاݨداں تساں 18,000 جنس دی ٻولی ڄاݨدے ہو۔ اے کاکے نہیں ڄاݨدے، تساں ڄاݨدے ہو، اے نہیں ڄاݨدے۔ اڄ قسمت نال موقع مل ڳئے، چانس بݨ ڳئے۔ مہربانی کرو، تھوڑا جیہاں لحظہ میکوں انہاں آلی زبان ݙیو چا۔ وت تساں اتھائیں پچھو تے میں ݙساں جو انہاں کوں میں کیوں پٹینداں۔ حیدری۔ بس سرکار اشارہ کیتے، کتے کوں زبان مل ڳئی۔ مولا فرمائے، کیوں پٹیندا ہیں؟ ہݨ کتے کوں زبان مل ڳئی ہے، کیوں پٹیندا ہیں؟ کتے آکھے، چنڳا ہئی اے، آپ ݙسیندا۔ اے آپ۔ مولا فرمائے، اے نہ ݙسیسن، توں ݙس۔ کتے آکھے، میں کتا نجس، ڳلی سمداں، کہیں کوں کجھ نہ آہدا، کہیں کوں کجھ نہ آہدا۔ مولا فرمائے، تے انہاں کیوں پٹیندا ہیں؟ اوں آکھیا، انہاں کوں ایں واسطے پٹینداں، ایہے بندے، ایہے، ایہے، ہاں، ایہے بندے جیلے میݙے نالوں گزردن نا، اے کریندن حق دے ولی دے گلے، میں کتے توں برداشت نہیں تھیندا۔ ہاں، حیدری۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہاں، اے کریندن حق دے ولی دے گلے، میں کتے توں برداشت نہیں تھیندے۔ او یار، کلہیں ٻہہ کے سوچیں چا، میݙے مولا دا گلہ کتا ہی برداشت نہیں کریندا۔ ہاں، حیدری۔ پتہ نہیں او کیڑھی شے ہن۔ بے شمار۔ سݨدے ٻیٹھے ہو؟ دعا کرنی ہے۔ مار۔ یا علی۔ کتے آکھے، کتے، مولا ݙو ڳالھیں چوں ہک اے چݨ گھن۔ مولا فرمائے، او کیڑھی؟ کتے آکھے، یا تاں انہاں کوں آکھو جو انہاں اتھاؤں ہی گزرݨا ہے۔ جے انہاں کوں چپ نہیں آندی تاں وت انہاں کوں آکھو، انہوں ونڄ۔ ختم۔ میݙا مقصد ہے ماتم۔ مومناں دے ڈھیر سارے حکم ہن۔ میں ٻہوں سارا سفر کیتا ہے۔ میں کوئی ذاکر نہ، ذاکر مومناں دی جتی دا نوکر ہاں۔ حکم ڈھیر ہن، میں حکم کہیں دا ہی پورا نہ کر سڳدا۔ بشرط زندگی، وت کݙاں زندگی ہے۔ تھوڑا جیہاں ماتم سݨاواں چا۔ صلوات سارے اچی پڑھو۔ یا علی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ میکوں ہئی وی امید جو چن ٻچڑے اتے گھریاں عید کریسن۔ پوشاکاں جوڑی ودی ہامی، میݙے ٻچڑے آݨ ہنڈیسن۔ تجربے دی بات، جئیں ماء دے عید آلی رات گھر نہ ہوون، ماء ہی نہیں سمدی، بھیݨیں وی نہیں سمدیاں۔ عید دی رات عباس دی بھیݨ ݙو دھیاں کوں نال گھدی ٻیٹھی ہے۔ ایویں کوفے دو ݙیکھ کے ٻیٹھی آہدی ہے، میکوں ہئی وی امید چن ٻچڑے۔ او تے گھریاں عید کریسن، او پوشاکاں جوڑی ودی ہامی، میݙے ٻچڑے آݨ ہنڈیسن۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، مسئے میݙی پنی ہوئی خیرات ہے۔ بی بی ہولے ہولے ٻیٹھی آہدی ہے، پا پوشاکاں، او میݙے چوٹیاں والے لڳے عید نماز تے ویسن۔ او رب ڄاݨے میݙے پتراں دے اڄ کیجھے کپڑے ہوسن۔ آباد رہو۔ تیرے ٻچڑے جیون۔ میں آکھے میں ماتم سݨاوݨا۔ ہتھ نہ ٻدھے کرو یار، میں کمزور جیہاں بندہ۔ ذاکری نہ، میکوں ݙا آندے۔ میں ماتم سݨاوݨا چاہنداں۔ عید دی رات دھیاں ماء کولوں پچھے، اماں سئیں عید کریسوں؟ آ میݙیاں دھیاں، اماں جنہاں بھیݨیں دے بھرا عید دے گھر نہ ہوون، چنڳی تاں نہیں لڳدی۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ بھرا گھر نہ ہوون۔ عید چنڳی نہیں لڳدی۔ بی بی آہدی ہے، سم پوو، سم پوو۔ تہاݙا ماما نماز پڑھسی، میں تہاکوں جڳیساں۔ تہاݙا ماما نماز پڑھسی، میں جڳیساں۔ مامے کوں عید مبارک ݙیوے۔ بزرگاں دا لفظ ادب ہے۔ ماما آکھسی، در یمنی ݙیواں، نہ گھنائے۔ اماں کیڑھی شے منگسوں؟ بی بی آہدی ہے، مامے کوں آکھائے، نقلی دراں دی لوڑ نہیں، اصلی دی خبر منگا ݙے۔ آباد رہویں۔ ساری مجلس ہک پاسے، میں جیڑھے ݙو ویݨ پڑھنے نا، عید بادشاہ، انہاں ویݨاں توں پہلے میݙے ساہ مک ونڄن۔ ماء آکھے، سم پوو۔ ماء آکھے، سم تاں پئین۔ ݙوہیں بھیݨیں ہک ٻئی کوں آہدین، اڄ سمدیاں نئیں۔ ساݙے بھرا ہن، نندر نہیں آندی۔ اڄ سمدیاں نئیں، ݙیہدیاں ہیں، جیندے جگر دا ٹکڑا نکھڑے ہوئے نا، اماں ہی سمدی ہے۔ پہلا ویݨ، پہلا ویݨ۔ جیڑھا مکان ݙیوݨا ہے۔ ݙوہیں بھیݨیں ݙیہدیاں رہین۔ جیلے رات ڈھلی ہے، عباس دی بھیݨ ݙوہاں پتراں دے جھولے چین۔ کہیں ویلے اکھیاں تے لیندی ہے، کہیں ویلے ہاں نال لیندی ہے، کہیں ویلے کوفے دو منہ کر کے آہدی ہے، میں سمجھدی تاں تہاݙیاں بھیݨیں کوں نندر جو نہیں آوے۔ او بھیݨیں کوں عید ݙے ونڄو، میݙے لالاں دی جوڑی وچھڑے۔ بی بی آہدی ہے، سمجھدی تاں تہاݙیاں بھیݨیں کوں نندر جو نہیں آندی۔ آباد رہو یار، آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ بی بی آہدی ہے، میں سمجھدی تاں تہاݙیاں بھیݨیں کوں نندر جو نہیں آندی۔ واہ بھیݨیں کوں عید ݙے ونڄو، میݙے لالاں دی جوڑی وچھڑے۔ آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ تھکݨا نہیں، تھکݨ نہیں۔ تھک پوسو تاں میں چھوڑ ݙیساں۔ رات دھمی، ماء جڳائے، جاڳو۔ ماما نماز پڑھی ٻیٹھے، مامے کوں مبارک ݙیو۔ ٹردیاں مامے دو ڳئین، ݙیہدیاں ماء دو ڳئین۔ میݙی ڳل سیداں نال ہے، جیڑھے مجلس اچ سید ٻیٹھے۔ شبیر مصلے تے، ہک سڄے پاسے نال، ٻئی کھٻے پاسے نال، ہولے ہولے ٻیٹھیاں آہدین، ماما، عید مبارک ہووی۔ شبیر ہولے ہولے آہدے، ایں ویلے رات نندر نیوے آئی۔ آباد رہویں یار، آباد رہویں، آباد رہویں۔ آہدین، ماما، عید مبارک ہووی۔ شبیر آہدے، نندر نیوے آئی۔ ݙوجھا ویݨ۔ حسین آکھے، نندر نیوے آئی۔ ایجھے ویلے رات دے نندر نیوے آئی۔ نکے نکے ہتھ ٻدھے نے۔ ماما، توں نندر دا پچھدیں؟ او ماما، تیݙی بھیݨ دی چادر دی قسم ہے، اڄ تریجھی رات ہے، اساں تاں چلھے بھا ای نہیں ٻالی۔ او ماما، جنہاں بھیݨیں دے بھرا عید دے گھر نہ ہوون، نندر نہیں آندی۔ شالا وسدے ہو یار، تساں آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ میں تیݙا نوکر ہاں، تریجھی رات ہے، اساں چلھے پوشاکاں ݙیواں۔ نہیں ماما، در یمنی ݙیواں۔ ݙیکھو، مصائب میݙی پنی ہوئی خرائط۔ منت میں کݙاں کہیں دی کیتی نہیں۔ جیڑھا آئے او روسی۔ در ݙیواں، نقلی دراں دی لوڑ نہیں۔ بھراواں دی خبر منگا ݙے۔ شبیر آہدے، خبر منگا ݙیواں۔ یا اڄ ݙیہدی آوے۔ خبر منگا ݙیواں، یا اڄ ݙیہدی آوے۔ ماما بھرا ݙکھا، جیندا پتھر دا جگر ہے، میں اوں بندے دی اکھ دا ای ضامن ہاں۔ حسین انگلی اٹھائین۔ ݙوہاں بھیݨیں ݙٹھے، دریا دا کنارہ ہے، کہیں کمینے دے ہتھ ہی نہ۔ ویݨ اوکھا ہے، ویݨ ٻہوں اوکھا ہے، ویݨ ٻہوں اوکھا ہے۔ ساہی کڈھ گھدی وے تاں میں پڑھاں۔ مامے دے قدماں تے جھڑین۔ ماما، اے بے وارث کون ہن؟ شبیر آہدے، تہاݙے بھرا ہن، جیڑھے جوان ٻیٹھن، تہاݙے بھرا ہن۔ مامے دے قدماں تے ہتھ رکھ کے آہدین، اکبر دی عمر دراز ہووی تے احسان دھیاں تے لا چا۔ امام سمجھ کے پچھدی آں، ایں ظلم دا جرم ݙسا چا میݙو رہ ڳئے۔ مامے کوں کھڑیاں آہدین، ماما پئے ترٹدن وال، او ساݙے بھائیاں دے۔ پئے ترٹدن وال ساݙے بھائیاں دے، کوئی وس لڳدئی تاں لا چا، چا بھیڄ مامے۔ آباد ہو۔ آباد رہویں یار، جیکوں سمجھ آئی ہے۔ دھیاں کے پتراں کوں مل، بی بی آہدی ہے، ول آئن۔ اماں ول نہیں آئے، ماما ملیندے۔ ایویں آئی جیویں جھک دو پاݨی آندے۔ شبیر پتر ملا۔ حسین آہدے، صبر کریسیں؟ کریساں۔ میݙے امام انگلی اٹھائی۔ اوں ویلے ماں ݙٹھا کیڑھی حالت ہے۔ دریا دا کنارہ، ماں دے ݙیہدے کمینے اتھاں ہتھ رکھے۔ ماں ݙیہدی کھڑی ہئی، ݙوہیں بھرا ہتھ ٻنھ کے کھڑے، منت کریندن۔ او قاتل دی، عباس دی بھیݨ دے ٻالے۔ آہدے ودن، اے ہتھ چا گھن، اللہ راضیاں دے تھی ڳئے ہن چہرے لال۔ آباد رہویں، آباد رہویں، تھکݨا نہیں، تیݙے ٻچڑے جیون۔ ماں مٹی تے جھݨی، شبیر آہدے صبر، بی بی آہدی ہے صبر کیتی کھڑی ہاں۔ پتراں کوں کنڈا لڳے، ماں دے جگر اچ نیزہ لڳدا ہے۔ ولا پتر ملا، حسین انگلی اٹھائین۔ ماں ݙٹھا دریا دا کنارہ ہے، کمینے دے ہتھے تلوار، ݙوہیں سر جھکائی کھڑے۔ بی بی مٹی تے جھݨی، شبیر آہدے صبر۔ صبر کیتی کھڑی ہاں۔ میݙے پتراں دا آخری ٹائم، سمجھ ڳئی ہاں نہیں بچدے۔ توں امام ہیں، ہوا کوں حکم ݙے، میں جیڑھی ڳل کراں میݙے پتراں کوں سݨاوے۔ شبیر آہدے ڳل کر، سݨدن۔ او تاں سر جھکائی کھڑے ہن، اتھاں غازی دی بھیݨ دھیاں دے ہتھ اچوں نپے۔ کوفے دو منہ کر کے آہدی ہئی، تساں ای تیاری پئے کریندے وے تے بھیݨیں عید منگے۔ او بھیݨیں کوں عید ݙے ونڄو، میں اللہ رازݨ دے ٻچڑے۔ آباد ہو یار، آباد ہو یار، آباد ہو۔ بی بی آہدی ہے، تساں ای تیاری پئے کریندے وے تے ݙوہیں بھیݨیں عید منگے۔ جیویں سر جھکائی کھڑے ہن، سر چا کے آہدن، کمینہ پردہ کر، اماں ملݨ آ ڳئی ہے۔ آباد ہوویں، آباد ہوویں۔ سڄے کھٻا ݙٹھا ہی نہیں، ماں نظر نہیں آندی۔ ݙوہیں بھرا وطن دو منہ کر کے کھڑے، آہدے نت ماݨ کریندی۔ آباد رہو یار، آباد رہو یار۔ ایں کمینے وݙے دو ݙٹھے۔ میں مصائب تے آیا ہی ہوں۔ کمینے آکھے پہلے کیڑھے کوں ماراں؟ تیں سوکھا سݨائے۔ ݙوہیں آہدن پہلے توں ݙسا، اڄ کیڑھا ݙینہہ ہے؟ کمینے آکھے اڄ عید ہے۔ اڄ عید ہے۔ ݙوہیں بھرا آہدن عید ہے تاں تیݙی منت کریندے ہیں، عید آلا ݙینہہ ڈھلݨ ݙے۔ کمینے آکھے ݙینہہ کیوں ڈھلݨ ݙیواں؟ ݙوہیں بھرا آہدن ہݨے توں ساکوں دریا دو گھدی آندا ہاویں۔ آہدن اساں ݙوہیں بھرا تیݙے شہر چوں ݙیہدے آئے، کئی بھرا بھیݨیں دو عید گھدی ویندے۔ ہا، کئی بھیݨیں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں ہن، کئی ماں دے ٻچڑے عید تے ٹرے ویندے۔ ماتم کرنا، جیڑھا آئی رووݨ، جوانی ہووے، آباد رہویں، آباد رہویں۔ تیݙے ٻچڑے جیہن، میں تاں سمجھا شاید تھک پئن۔ کمینے آکھے ݙینہہ کیوں ڈھلݨ ݙیواں؟ ݙوہیں آہدن توں نہیں ڄاݨدا۔ سہی کڈھو، بس ݙو ویݨ۔ توں نہیں ڄاݨدا، اساں ڄاݨدے ہیں۔ عید آلے ݙینہہ، ݙینہہ ڈھلدے تئیں ہر بھیݨ اپݨے بھراواں دا راہ ݙیہدی ہے۔ آہدن جیندے جیندے انہاں کوں ݙینہہ ڈھلݨ توں پہلے عید مل ویندی ہے۔ آہدن جیندا کوئی نہ ہووے، ݙینہہ ڈھلدے تئیں راہ ݙیہدی ہے، جیلے ݙینہہ ڈھل ویندے اوندی تانگھ مک ویندی ہے۔ او بھیݨ ڈھلدے پچھاویں تے ونڄ کے آہدی ہے، میݙا اللہ، اڄ کوئی میݙا ہی ہووے جیڑھا عید ݙے ونڄے۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ ہݨ نہیں تھکݨا میں، ساری مجلس پڑھی وی نہ جملہ واسطے۔ بھائی، ہتھ کوئی نہ بنے، میݙا دل برداشت نہیں۔ چھڑیندا پیا ہیں، متاں میݙی زندگی دی آخری مجلس ہووے۔ کمینے آکھے عید وارثاں آلیاں دی ہوندی۔ عید، اچھا، تساں عید آلے ݙینہہ یتیم کݙاں نہیں ݙٹھے؟ میں چھوٹے سہیوال جملہ آکھے، عید آلے ݙینہہ کݙاں کہیں یتیم ݙٹھے؟ ہک سید ماتم کر کے آکھے، اوں آکھے اساں یتیم ݙٹھے نی، عید آلے ݙینہہ مریندے کونی ݙٹھے۔ شالا تہاݙے ٻچڑے جیہن، تساں وسدے رہو۔ وݙے کوں آہدے سر جھکا کر۔ ایہ ݙوہیں۔ سر جھکا کر۔ میں تیݙا سر قلم کرینداں۔ وݙے بھرا دریا دی مݨ تے سر جھکا کیتے، نکا بھرا پاسے نالوں ݙیہدا ریہا۔ ایں کمینے تلوار چائی ہے تے نکا ݙیہدا ریہے۔ تلوار وݙے دے ڳل تے آئی ہے۔ نکا ݙیہدا ریہے۔ دیرے آلے او بزرگ آہدے ہن، بھرا بھرا ہوندن۔ چھوٹے ہوون یا وݙے ہوون، جیویں وݙا سر جھکائی کھڑا ہئی، اتھائیں امڑی دی وصیت یاد آئی ہے۔ ہک دفعہ میݙو ݙیکھو نا۔ گردن تے تلوار، سر اونویں جھکا ریہے۔ ہک ہتھ تلوار اچ پئیس، ݙوجھے ہتھ نال کمینے کوں آہدے، اتھائیں رک ونڄ۔ او میکوں نکے بھرا نال آخری ڳالھ کرݨ ݙے۔ ہک ہتھ تلوار اچ ہئی، ݙوجھے نال نکے کوں اشارہ کر کے آہدے، توں کنڈ کر ونڄ، میکوں مریندا نہ ݙیکھ۔ توں میرا نکا بھرا ہیں، اماں پردہ ݙیندی رہی ہے، میکوں مریندا نہ ݙیکھ۔ ماتم کر یار، ماتم کر، جیڑھا بندہ آیا ہی رووݨ۔ ݙوجھے ہتھ نال نکے بھرا کوں اشارہ کر کے آہدے، کنڈ کر ونڄ، میکوں مریندا نہ ݙیکھ۔ آباد رہویں، آباد رہویں۔ نکا آہدے، میں ݙیہدا کھڑاں، ݙیکھاں تیݙے بعد میں کیویں کسݨے۔ تلوار آئی ہے تے نکا ݙیہدا ریہے۔ تلوار چلی ہے تے نکا ݙیہدا ریہے۔ جیلے وݙے دا سر جدا تھئے، نکے بھرا ݙوہیں ہتھ اپݨیاں اکھیں تے ݙتے۔ ختم۔ ایہو آخری ویݨ۔ اتھوں نہیں، میں اتھوں دعا کھڑا منگداں۔ ایں جملے توں پہلے میݙے ساہ اتھائیں مک ونڄن۔ ایں کمینے وݙے دا تڑپدا ہویا سر دریا دی مݨ تے رکھئے۔ ایں کمینے وݙے دی لاش بازو چوں نپی ہے اتھوں۔ ایویں چا کے ٹر ڄلے جو دریا اچ پاݨی دے حوالے کراں۔ پنجویں قدم تے نکا اڳوں ولے، ہتھ ٻنھ کے آہدے، پندا۔ کمینہ آہدے، کیڑھی شے منگدیں؟ سید آہدے، ایہو کجھ منگداں، توں مارے نہیں، بازو چوں توں نپی ڄلا، آکھیں تاں میں پیراں آلے بازو چوائی۔ او اے میݙا وݙا بھرا اے، او ایندے آسرے ٹردا ریہاں، میکوں کلھا چھوڑی ویندے۔ اے ہن سید۔